السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ئے گدروشیا پوائنٹ ءَ، من سرفراز شاہ۔ انو ما موجود ایں بلوچستان یونیورسٹی ءَ، اے کہ شما گندگا ئے پشتا نودربر منی اوشتاتگاں، اے بلوچستان بلیدہ ءِ جاہمنند اَنت۔ اے نودربر شہید ایوب ڈگری کالج ءِ گاں، اے در اتکگاں پہ اسٹڈی ٹوری ءِ واستہ، مرچی ادا اتکگاں بلوچستان یونیورسٹی ءَ۔ ما اشاناں جست کنیں کہ ایشانی چچو روچے ٹور بوتا، اے ٹور کے ءَ بزاں اشاناں داتا اسٹڈی ءِ واستہ، و اے ٹور ءِ توکا اشاں چے چی سکتا۔ منی تعلق چہ بلیدہ ایں۔ ما شہید ایوب ڈگری کالج ءِ اسٹوڈنٹ اوں کہ نوں ایف ایس سی کلیئر کتا۔ مارا ٹور کہ رستا ظہور بلیدی طرف چہ رستا کہ آئی مارا داتا کہ یک ٹور آل پاکستان ءِ۔ ما 14 تاریخ ءِ بیگاہ چہ بلیدہ ءَ درتکگیں دیم پہ وتی ٹور ءِ واستہ۔ ما 14 تاریخ ءَ درتکگیں دیم پہ کیچ ءَ اتکیں۔ اولی مئے 15 تاریخ بوتگ کہ ما کیچ ءَ رستگیں۔ 15 تاریخ ءَ کہ ما درتکیں دیم پہ کراچی ءِ نیمگ ءَ، ما حب ءَ دا یک راتے گزارینتا۔ گڑا دیم پہ پدا ما شتگیں ملتان ءَ۔ ملتان ءَ چہ رند مئے بوتہ لاہور۔ لاہور ءَ ما سفر کتہ پنجاب کالج ءَ کہ آ یونیورسٹی ءَ، بلائیں یونیورسٹی ادارہ بوتہ کہ اودا مارا باز وشیں، باز ندارہ ایں، باز تعلیمی چیزے اسٹڈی کنگ ءِ واستہ باز مارا رستہ۔ ما شکریہ، خیر اول شکریہ ادا کنگ لوٹیں ما وتی پرنسپل صاحب ءِ، سر ظہیر احمد صاحب ءِ کہ آئی مارا بازیں ادارہاں چکرینت و بازیں ادارہ مارا پیش دارشتاں کہ آئین توکا ما باز سکے، بازیں چیزے الحمدللہ ما سکتا کہ ما چون چونیں ادارہ ما بشت کناں۔ اول گپ اشیں کہ ما کہ بلیدہ اولی سر کہ استاں، مئے انٹرسٹ دگہ چیزانی گوما اتاں، جیسا کہ استاں ما میڈیکل شوق ءِ دگہ آ دگہ۔ نوں کہ ما دیما درتکاں، الحمدللہ مئے بازیں ذہنا استیں کہ ما کجام کجام فیلڈ ءَ شت کناں۔ الحمدللہ اچو کانفیڈنٹ مئے توکا استیں کہ ما کجام فیلڈ ءِ توکا انٹرسٹ دوست کناں۔ چونکہ بلیدہ ءِ توکا مطلب کالج استاں، مطلب اودے کالجانی وانگ، مطلب ہم کالجیں لوگا بروت، نہ لائبریری ترا شرے رسی، نہ ترا بکس مطلب رسیتی، مطلب تو کہ چودا در کائے، کائے انو کہ ما مطلب اتکاں پاکستان ءِ توکا مطلب مختلفیں یونیورسٹی اتکاں، نمل ءَ شتگیں، قائد اعظم یونیورسٹی شتگیں، ادا بلوچستان یونیورسٹی اتکیں، تو مئے واستہ راہ پچاں، مطلب ما نزانتا یونیورسٹی چیے، اودا ایڈمیشن چون زوراں، اودا مطلب ترا کجام فیلڈ ءَ روگی ایں۔ نوں کہ ما ادا اتکاں اے چیزاں دیستا، نوں مئے واستہ راہ ارزان ءَ، مطلب ما دیما وترا در کت کنیں، مطلب مختلفیں ڈپارٹمنٹاں توکا ایڈمیشن زرت کنیں۔ ما اگاں بچاریں کہ بلیدہ ءِ تہا یا کہ بلوچستان ءِ دگہ شہر بہ باں، اودا ٹیلنٹ ءِ بودناکیں نودربرانی کمی نیست انت۔ بلیدہ ءِ تہا ہم اچیں نودربر در اتکا، آیاں مرچی سرجمیں ملک ءَ پورے بلوچستان ءِ نام ہم رژنا کتا۔ اے ہم مرچی بلیدہ چی در اتکگاں، پاکستان ءِ دگہ جتا جتائیں شہر ءَ شتگاں و سکگا و قوم و ملک ءِ نام ءَ روشن کنگا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔